بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان کے ساتھ ہونے والی ناانصافیوں، ظلم و بربریت، مسنگ پرسنز، مسخ شدہ لاشوں، اجتماعی قبروں کے ذمہ داروں، نااہل نگراں صوبائی اور مرکزی حکومت اور ریاست کے اداروں کی ان کی پشت پناہی کے خلاف بلوچستان نیشنل پارٹی نے 22 اکتوبر بروز اتوار وڈھ سے کوئٹہ تک لانگ مارچ کا اعلان کیا ہے۔ ڈیتھ اسکواڈ کا مسئلہ کسی ایک قبیلے، کسی ایک علاقے اور نہ ہی کسی ایک سیاسی پارٹی سے ہے۔ شاید ہی کوئی ایسا قبیلہ یا علاقہ بچا ہو جس سے اس ڈیتھ اسکواڈ کی دہشت اور ان کی قتل و غارت گری کے نشانات نہ ملتے ہوں۔ سیاسی پارٹیاں ہوں، قبائلی لوگ ہوں، بلوچستان میں بسنے والے، چاہے بلوچ ہوں، ہزارہ ہوں، پشتون ہو، ان کی ظلم و زیادتیوں سے نہیں بچ پائے ہیں۔ بلوچستان میں ان دہشت گردوں کو، جن کو ہم ڈیتھ اسکواڈ کے نام سے جانے پہچانے جاتے ہیں، ان کو بلوچستان کی نسل کشی کے لیے لائسنس ٹو کل یا مار دینے کا لائسنس دیا گیا ہے۔ پورے پاکستان میں فرقہ پرستانہ سیاست پر پابندی ہے، فرقہ پرستانہ تنظیموں پر پابندی لگائی گئی ہے، لیکن بلوچستان وہ بدنصیب صوبہ ہے جس میں نہ کہ صرف ان کی پشت پناہی کی جاتی ہے، ان کو سرکاری پروٹوکول دیا جاتا ہے۔ سینکڑوں معصوم لوگوں کے قتل میں ملوث انہی دہشت گردوں کو سرکار کے ادارے اپنا سرمایہ تصور کرتے ہیں۔ اہل بلوچستان کو ان کے خلاف اٹھنا ہوگا۔ 22 اکتوبر بروز اتوار ہم سب کو ان کے خلاف سڑکوں پر نکلنا ہوگا، نوجوانوں کو نکلنا ہوگا، بزرگوں اور خواتین کو نکلنا ہوگا۔ یہ ثابت کرنا ہوگا کہ ہم سب میں ہر ایک بلوچستان کا وارث ہے اور ان بیڑیوں کو، بلوچستان میں بسنے والوں کو ہم نے ہی بچانا ہے ان بیڑیوں سے۔ اور 22 اکتوبر کو ہمیں وڈھ سے کوئٹہ تک عوام کا ایک سمندر لے کر کوئٹہ پہنچنا ہوگا اور حکومت وقت اور ان اداروں کو یہ باور کرانا ہوگا کہ بلوچستان لاوارث نہیں۔ سبز باد بلوچستان، آپ سب خوش رہیں۔